اقلیتی اجتماع ہے، ہیں نسبت نال ݙو چار ڳالھیں عرض کرݨے ہن۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آمین۔ میݙے بھراوو، موت ہک اٹل حقیقت ہے۔ موت دا منکر نہ مسلمان ہے نہ کافر ہے۔ ہر کوئی منیندے مرݨا ہے۔ اے ٻی شے ہے، تیاری نہ کافر کریندے نہ مسلمان کریندے۔ جے موت دا تصور اساکوں ہووے ہا، ایویں زندگی گزاروں ہا جیویں اڄ پئی گزردی ہے۔ منجھ بندر خالی کر تے شام کوں سم پئی ہے۔ کلمہ پڑھݨ والا مسلمان 26 کٹورے خالی کر تے سم پئے۔ سجدہ منجھ ہی نہیں ݙتا، سجدہ تیں نہیں ݙتا، منجھ تے تیرے کوئی فرق نہیں۔ سویرے کوں ݙاند جو اٹھے اوندا منہ بندر اچ ہا، اساں جو اٹھیوں اساݙا منہ 26 کٹورے اچ ہا۔ ݙاند اٹھدے سجدہ نہیں کیتا، میں اٹھدے سجدہ نہ کراں، میرے تے ݙاند اچ فرق کیا رہے؟ مرݨ والے ایویں زندگی گزریندن جیویں اساں پئے گزریندے ہوں۔ کھاوݨ پیوݨ تے مر ونڄݨ۔ کھمدا جانور وی ہے، توں 26 اچ کھمدی او، بندر اچ تیں کنوں زیادہ کھمدے۔ صرف ٻچے ڄݨݨ ہی تیݙا کم نہیں، تیݙے گھر اچ ہک ہک ٻال ڄمدے، کݙہیں جاڑے ٻال ڄا پمدن، کتی تے چھی چھی گلر ڄݨی پئی ہوندی ہے۔ جے ٻچے ڄݨݨ کمال ہووے ہا، کتی دا شان تیں کنوں وݙا ہووے ہا، او تاں چھی چھی گلر ڄݨیندی ہے۔ کھاوݨ کمال نہیں، پیوݨ کمال نہیں، ٻال ڄݨݨ ہی کمال نہیں۔ ہل جو توں وہیندی، ہݨ تاں ٹریکٹر آ ڳن، توں مٹھیڑا پکڑی ودی، زور تاں ݙاند دا لڳدا ودا ہوندا ہا۔ تیݙا کیا کمال ہے؟ تیݙا کمال ہل وہاوݨ نہیں، پھٹیاں رہاوݨ نہیں، کݨک چاوݨ نہیں۔ تیݙا کمال کھاوݨ نہیں، پیوݨ نہیں، ٻال ڄݨݨ نہیں۔ تیݙا کمال اوں ویلے ظاہر تھیسے جیں ویلے تیݙا متھا پیدا کرݨ والے دے در تے جھک پوسی۔ توں جیں ویلے اپݨے مالک کوں سنڄاݨ گھدو، جوان ہے گھر، کتا بھونک پیس، پنجہ اتے جا چاتس، ایندی دھاڑ نکل ڳئی ہے۔ آکھے میں بندوق چاؤ، گولی چاؤ۔ کاکا کیا کریسیں؟ آکھے میں کتے کوں مرینداں۔ ابا کیوں مریندیں؟ آکھے چھتا تھی ڳئے۔ ہک کیویں پتہ لڳے چھتا ہے؟ اوندے میں ایندا مالک ہاں، اینکوں ٹکر کھوینداں۔ اڄ جو میں آیا، میکوں سنڄاݨیا نہیں سی۔ میکوں بھونکݨ پئے ڳئے۔ اے کتا چھتا تھی ڳئے، جیں ویلے کتا چھتا تھیوے، ولا آہدے اینکوں جیوݨ دا حق نہیں، گولی مار ݙیو۔ اوئے کتا مالک کوں نہ سنڄاݨے، چھتا تھی ڳئے۔ میں حضرت انسان تھی تے اپݨے مالک کوں نہ سنڄاݨاں، میں سیاݨا؟ داݨا ہک سٹ ای زمین اچ، 100 داݨے رب کر ݙتن، سکا سٹ ای، ساوا کر ݙتس، تلے سٹ ای، 2 فٹ اتے تیکوں داݨے ݙتنس، ولا ننگا داݨا سٹ ای، رب ہک دا 100 جو ݙتے، 100 دے 100 کوں پردہ پوا کھڑا۔ سبحان اللہ۔ اللہ سئیاں پردہ کیوں پوائی؟ فرمایا جے تئیں داݨا ہے ساوا، ہوا اݙسے، مٹی امسے، ریت امسے، ریت اݙسے، داݨے کوں لڳ پوسے، ساوے داݨے تے ریت لڳے، لہندی کوئی نہیں۔ وت پیویسیں، چاہ اوسی، ذال پکا ݙیسی روٹی تے تیکوں ݙند اچ لڳسے کر کر، ریت کرر کریسے، توں ذال تے کاوڑیا ٻیٹھا ہوسیں۔ میں تیݙے داݨے کوں پردہ پوائے، جے تئیں داݨا سکدا نہیں، میں رب پردہ لہݨ ݙیندا ہی نہیں۔ ایں رب کوں بھل ڳئے، ہک دا 100 ݙیوے، سکے ݙتے نی ساوے ݙیوے، ننگا داݨا سٹی پردے پوا تے ݙیوے۔ اے خدا کوں سنڄاݨݨ کوئی اوکھا ہے؟ اپݨے گھر ونڄ، ڳاں تیݙی کھڑی ہے رتی، گھاہ کھوائی ساوا، بھوں کھوائی پیلا، کھل کھوائی کالی۔ اللہ اوندے پیٹ اچ تیکوں دودھ ݙتے چٹا۔ اچی آکھ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھا کھیر پیتی ٻیٹھے او تاں اچا آکھے۔ سبحان اللہ۔ جیڑھا سوہݨا رب ہے میݙا، ہیکوں سنڄاݨݨ اوکھا ہے؟ اللہ فرمائے، بھولا، تیں میکوں نہیں سنڄاݨیا، میں تیݙا اوہو رب ہاں جو تیݙے ابے تے اماں دے دل وچ تیݙی محبت پیدا کیتی۔ ابا تیݙا تراہیاں چیسے، مٹیاں ڈھوئیسے، کما تے جو شام کوں پگھر اچ دھانتی امدے، پہلے چیزاں تیݙے کیتے گھندے۔ ماء دے دل اچ تیݙا پیار پاتے۔ رات سردی دی ہئی، تیں جو پیشاب کیتے تے بسترا سنا تھی پئے، ماء تیݙی اٹھی ہے، تیکوں سکی جاہ تے سمائس، آپ سنی جاہ تے ستی۔ ڈھڈ تیݙے اچ درد ہا، روندی ماء کھڑی ہئی، تیݙے اماں دے دل اچ پیار میں رب پیدا کیتے۔ ورنہ کوکے ہا پیا، تیکوں تاں پیو ماء پچھے نہیں نہ ہا۔ میں محبت پیدا کیتی ہے تیݙے ابے دے دل اچ، میں محبت پیدا کیتی ہے تیݙی اماں دے دل اچ۔ بھلا اوئے میݙے ٻانہیا، میݙے ٻانہیا، ماء دے پیٹ اچ ہاویں، خوراک میں ݙتی ہے۔ بھلا جݙاں ماء دی جھولی اچ تیکوں بھیجیم، توں ماء دی جھولی اچ بعد اچ آئیں، تیݙی اماں دے سینے اچ تیݙا رزق میں رب پہلے بھیجیم۔ میکوں بھل ڳئی؟ ولا ایݙا رزق ݙتم۔ موسم گرمی دی ہے، ماء ودی ہے کݨک تے کاکی کپیندی، ٻال کوں کنے تے سمائی کھڑی ہے۔ پگھر دی دھانتی ماء، گرمی دی ماری ماء، ٻال جو رنے تے آ تے ٻال کوں سینے نال چا لاتس۔ اللہ فرمیندن، میکوں بھل ڳئی، میں اوہو تیݙا رب ہاں۔ اماں تیݙی گرمی دی ماری کھڑی ہئی، پگھر دی دھانتی کھڑی ہئی، پگھر دی دھانتی گرمی دی ماء دے سینے اچ تیکوں ٹھڈا ٹھڈا کھیر میں ݙتے۔ میکوں بھل ڳئی؟ مہینہ پوہ دا ہا، رات سردی دی ہئی، ماء تیݙی کمبدی ٻیٹھی ہئی، توں جو رو پئیں، سردی دی کمبدی ماء جو اٹھی تے تیکوں سینے نال لاتے، سردی دی کمبدی ماء دے سینے چوں گرم گرم دودھ میں رب ݙتے۔ کتھاں ہیٹر جلاویں ہا، کتھاں چلھے اچ بھا ٻالیں ہا۔ میکوں بھل ڳئی، میں رب ہاں تیݙا۔ میں اوہو رب ہاں۔ هو الذي يصوركم في الأرحام كيف يشاء۔ توں ماء دے پیٹ اچ ہاویں۔ اڄ وݙیاں لوگ تصویراں بݨیندن، جݙاں دے الیکشن اچ بیماری آ پئی ہے، لوگ اپݨے گھریں دے اندر امیدواریں دے فوٹو لا کھڑیندن، او سمجھدن برکت تھیندی ہے۔ میݙے سچے محبوب فرمائے، جیڑھے گھر اچ فوٹو ہے، رحمت دے فرشتے کائنی آندے۔ اے فوٹو لا کھڑا ہے جو رحمت آندی ہے۔ اللہ فرمائے، رحمت والے فرشتے میں روک ݙے۔ فوٹو بݨائے نے وݙے، پینا فلیکس تے، گتے تے، دیوار تے، لوگ تعریف کریندن، خان صاحب the photo کیجھا ہے؟ اللہ فرمیندن، بھولیا ݙیکھ، اکھ سوہݨی بݨائی ہے، ݙیہدی کوئی نہیں، کن سوہݨے بݨائے، سݨدے کوئی نہیں، نک سوہݨا بݨائے، سنگھدا کوئی نہیں، چپ سوہݨے بݨائے، لݙدے کوئی نہیں، ہتھ سوہݨے بݨائے، اٹھدے کوئی نہیں، پیر سوہݨے بݨائے، چلدے کوئی نہیں۔ اللہ فرماندن، بھولا میں رب کوں بھل ڳئیں؟ میں تیݙی اماں دے پیٹ اچ پلیت پاݨی دے قطرے تے نقشہ ایجھا بݨائے، اکھ ایجھی بݨائی ہم جو آسمان دے تارے ݙیکھدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زبان تیکوں ایجھی ݙتی ہم، ٻانہہ اچ 5 کلو گوشت، الیندا کوئی نہیں، ڄنگھ اچ 10 کلو گوشت، الیندا کوئی نہیں۔ زبان چھوٹی جی ہے، ٻولیاں کیجھاں سوہݨیاں ٻولیندی ٻیٹھی۔ سبحان اللہ۔ اچی آکھ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے زبان کئیں ݙتی ہے؟ اللہ۔ جنہیں کوں اللہ ݙتی ہے، اوہے ٻولن، جیڑھے اپݨی گھدی ٻیٹھن، او نہ ٻولن۔ اللہ۔ زبان کئیں ݙتی ہے؟ اللہ۔ زبان کئیں